جي ناظرين شڪارپور مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا شڪارپور ۾ بيجاڻي تيغاڻي خوني تڪرار جو فيصلو ٿي گذريو آهي جدوئي هائوس تي 26 سال پراڻي خوني تڪرار جو فيصلو سابق M N A doctor Muhammad Ibrahim Khan Jatoi جي سرپئنچي ۾ ڪيو ويو آهي. فيصلي ۾ سردار مير محبوب علي خان بجراڻي، راجا مير غوث بخش خان بجراڻي، سابق صوبائي وزير مير شبير علي خان بجراڻي، مير شاهزين خان بجراڻي، سردار تيغو خان تيغاڻي، غوث بخش خان مهر، شهريار خان مهر، معظم عباسي، رياض علي چانڊيو، عبدالنبي خان تيغاڻي سميت ٻين معززين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. خوني تڪرار جي فيصلي ۾ مجموعي طور ٻنهي ڌرين مٿان 46 خون ثابت ٿيا. ڌرين مٿان مجموعي طور 6 ڪروڙ 22 لک 40 هزار رپيا ڏنڊ وڌو ويو. بيجاراڻي ڌر جا تيغاڻي ڌر مٿان 23 خون 40 زخمي ثابت ٿيا. تيغاڻي ڌر جا بيجاراڻي ڌر مٿان 21 خون 30 زخمي ثابت ٿيا. جهيڙي ۾ هڪ واٽاڙو ملڪ برادري جي عورت ۽ ميراڻي برادري جي نوجوان جو قتل به فيصلي ۾ ٻنهي ڌرين مٿان ثابت ٿيو. بنياڻي ڌر تي 21 خونن جا 2 ڪروڙ 72 لک رپيا ڏنڊ وڌو ويو. تيغاڻي ڌر مٿان 23 خون ثابت ٿيڻ تي 2 ڪروڙ 99 لک رپيا ڏنڊ وڌو ويو آهي. فيصلي ۾ في خون بها 10 لک رپيا مقرر ڪئي وئي. عورت جي قتل جي في خون بها 30 لک رپيا مقرر ڪئي وئي آهي. تيغاڻي سردارن جي گاڏي مٿان حملي جو ڏنڊ بجراڻي مٿان 50 لک الڳ رکيو ويو. واٽاڙو عورت ۽ واٽاڙو نوجوان جي قتل جو ڏنڊ ٻيئي ڌريون اڌو اڌ ڀرينديون. فيصلي ۾ تڪراري زمين جي ورڇ لاء ٻنهي ڌرين مان هڪ هڪ امين چونڊيو ويو، جڏهن ته فيصلي ۾ ٻنهي ڌرين جي هزارين ماڻهن شرڪت پڻ ڪئي. فيصلي کان پوء علائقي ۾ سرهائي وارو ماحول آهي. ڪيمرا مين ٽيم سان گڏ جاويد عثمان بجراڻي، جي ٽي اين ويب نيوز، جتوئي هائوس، شڪارپور.